ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے، پیش ہے خدمت ہے خصوصی اپڈیٹ۔ مقبوضہ کشمیر وچ کشمیری نوجوان بھارتی دہشت گردی دا مسلسل ایندھن بݨدے جا رہے ہن۔ مزید دو نوجوان ہک فرضی جھڑپ وچ شہید کر کے ان دی زندگیاں دے چراغ بجھا گھدے ہن۔ اے واقعہ حال ہی وچ کھنمو سرینگر وچ پیش آیا، جدھر بھارتی سفاکاں سݨ دو نوجواناں کوں علاقے وچ آݨ کے انہاں کوں شہید کیتا اور فرضی جھڑپ دا ڈرامہ رچایا ڳیا۔ عینی شاہدین دا آکھݨا ہے کہ اے نوجوان غیر مسلح ہسے اور بھارتی فوجیاں دا اے جھوٹا دعویٰ ہے کہ ان دے کول دو پسٹلاں اور دستی بم برآمد کیتے ڳئے ہن۔ اس فرضی جھڑپ دے اتے مقامی لوکاں سݨ کافی سارے سوالات چائے ہن۔ مقامی لوکاں سݨ بھارتی فوجی حکام دے اس بیان دی بھی تردید کیتی ہے کہ شہید نوجواناں دے والدین سݨ انہاں کوں ہتھیار سٹݨے دی اپیل کیتی ہسی۔ ان دا آکھݨا ہے کہ ان دے والدین اس علاقے وچ موجود نہ ہسے۔ او پلوامہ وچ ہسے اور نوجوان اپݨے رشتہ داراں اور دوستاں کوں ملݨے کھنمو آئے ہسے۔ یاد رکھݨا چاہیے کہ مقبوضہ کشمیر دی تاریخ بھارتی فوجیاں دے جعلی مقابلاں تھی بھری پئی ہے، جس دی تازہ ترین مثال ہمشی پورہ، زینہ پورہ، شوپیاں اور لاوے پورہ دے واقعات ہن، جیڑھے بالترتیب 18 جولائی اور 30 دسمبر 2020 وچ پیش آئے ہن۔ دونے فرضی مقابلاں وچ ترے ترے نوجواناں کوں بھارتی فوجیاں سݨ شہید کرݨے تھی بعد دعویٰ کیتا ہسا کہ او دو طرفہ جھڑپاں ہسیاں، جد کہ تحقیقات دے بعد اے ثابت ہویا کہ اے دوئیں واقعات جعلی مقابلے ہسے۔ ہمشی پورہ زینہ پورہ فرضی جھڑپ دی تحقیقات دے بعد بھارتی فوج دے کیپٹن بھوپندر سنگھ کوں مجرم قرار ݙتا ڳیا ہسا، جس سݨ 20 لکھ روپے دے انعام دی عوض رجوری دے ترے غریب مزدور امتیاز احمد، ابرار احمد اور محمد ابرار کوں بے دردی دے نال گولیاں مار کے شہید کیتا ہسا۔ کیپٹن بھوپندر سنگھ دے اتے اے الزام بھی ثابت ہویا کہ اس سݨ دو مقامی لوکاں کوں، جنہاں دا ناں تابش نذیر اور بلال ہسے، مل کے فرضی جھڑپ دے مقام دے اتے ہک پناہ گاہ کوں اڳ بھی لائی ہسی۔ اس توں علاوہ ہک ایس پی او فیاض دے نال عام شہریاں دے ناں دے اتے رجسٹر دو موبائل نمبراں دے ذریعے رابطے وچ ہسے۔ مقبوضہ کشمیر وچ ہݨ تک ہزاراں کشمیری نوجواناں کوں بھارتی وردی پوش فرضی مقابلاں وچ شہید کر چکے ہن۔ عالمی انسانی حقوق دی تنظیماں اس مکروہ فعل دے اتے بھارتی حکام کوں لعنت و ملامت کر رہی ہے۔ ہمشی پورہ، شوپیاں اور لاوے پورہ دے فرضی مقابلاں دے سلسلے وچ عالمی انسانی حقوق دی تنظیماں سݨ قابض بھارتی فوج دی مذمت دے اتے مشتمل رپورٹاں بھی جاری کیتیاں ہن۔ مقبوضہ کشمیر وچ غاصبانہ بھارتی قبضے دے خلاف برسر پیکار مجاہدین سݨ بھی کھنمو واقعے دی مذمت کردیاں ہوئیاں آکھیا کہ کھنمو وچ رونما ہوݨے والا واقعہ ہک باضابطہ فرضی جھڑپ ہسا، جس وچ دو عام نوجواناں دا خون ڈولیا ڳیا ہے۔ کشمیری شہداء دے مشن کوں پورا کرݨے دے واسطے پرعزم ہن۔ تحریک آزادی کشمیر دا عنوان شہید دے خون تھی عبارت ہے۔ شہداء دا اے خون جدوجہد آزادی کوں ہک نویں جلا بخشسی۔ کامیابی اہل کشمیر دا مقدر ہے، جد کہ بھارت کوں شکست دے دوچار ہوݨا پیسی، جیڑھا اس دے مقدر وچ لکھیا جا چکیا ہے۔